بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈ سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ الحمدللہ، اللہ نا شکر، اساں وی ٹھیک ہاں۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ اے تاں کیا ہے نا، میں اج چکن ریپ بنانی ہاں۔ چھوٹے پیس نہیں بنائے، لمبے اس طرح ریپ نے وچ رکھساں انشاءاللہ۔ تے میں سوری ہاں کہ تساں کی میں مسالہ لانے ٹائم نہ دسی سکی، اس واسطے ویڈیو بنانے آلے اویلیبل نہیں سن۔ میں اس نے وچ بایا وا اے 1 کلو، کلو تو زیادہ نا چکن نیاں سٹرپاں، ٹھیک ہے، میں گھر بنائیاں۔ 1 سپون ساں باؤ تندوری مسالہ، 1 سپون جیہڑی ہے، ٹیبل سپون اے باؤ وچ دڑفر مرچاں، 1 چھوٹی سپون جیہڑی ہے اے باؤ مسالہ، 1 سپون دھنیا، ٹیبل سپون دھنیا، چھوٹی سپون مسالہ۔ اس تو بعد تساں وچ تھوڑی جی ادرک، اس نی پیسٹ بنائی کے باؤ۔ چار کے پنج میں وچ توریاں، گلیاں تھومے نیاں، انہاں کی پیسٹ بنائی کے بایا وے۔ لیمبو پانی بایا، 1 چمچ میں وچ تیل بایا وے۔ میں باقی ہن تیل کونا لانے کی، اس طرح انشاءاللہ بناساں تے پھر تساں کی میں چکن ریپ بنائی کے دساں انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 3 میں چمچہ بائیاں یوگرٹ نیاں، اس نے سارا مکس کری کے پھر میں انہاں کی میرینیٹ کری کے دھری چھوڑیا سی۔ سوری ہاں کہ میں تساں کی نہ دسی سکی۔ بسم اللہ۔ اے میں ذرا ایک فرائی پین کی خالی ذرا ایک تیل لایا، ایک کڑاہی آ ہولی ہے۔ بسم اللہ۔ ماشاءاللہ، او کڑاہی چھوٹی سی، میں بڑی کڑاہی ہوندی ہے، اس نے موو کیتا وے۔ اے تک میں ساریاں بائی چھوڑیاں۔ ہن میں تھوڑا جہا اس نے کوئی گھٹ سارا پانی جس وچ میرینیٹ کیتے سی نا، اوہی پانی تھوڑا جہا مکس کر کے میں بانی ہاں۔ بسم اللہ۔ گھٹ سارا پانی بائی نو، کوئی ڈر نہیں، اس نے فٹافٹ گلی جاسی۔ ہن میں اس نے پر دئی چھوڑساں ٹپ انشاءاللہ۔ پہلے اس کی 5 منٹ میں آنچ تیز کرساں تاں ابالی آئی جائے فٹافٹ۔ اس تو بعد اس کی لو آنچ رکھساں۔ اے کنو۔ اگر پانی تکیا تاں میں سکانے واسطے اس نی تھالی اپروں ٹپ لائی چھوڑساں۔ اگر نہیں تاں پھر ہلکی آنچ رکھی اپر آئی جاسی۔ دو پرت لاساں تاں ایڈی سوہنی ماشاءاللہ بنی جاسن فٹافٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکو، اس اپنا ہی پانی چھوڑیا نا، کوئی ڈر نہیں، بڑا سوہنا سارا کچھ ختم ہوئی جاسی۔ بسم اللہ، بسم اللہ۔ اے اس طرح ہی لاؤ آنٹی، آرام نال۔ اے۔ بسم اللہ۔ ہن اجے میں اس کی تھوڑا جہا پھر پرتی چھوڑیاں نا۔ انہیں نمک مرچاں ذرا تیز بانا اس واسطے کہ روٹی ہوسی تاں روٹی نے ریپ بناساں نا، تاں پھر اس نے وچ مرچاں گھٹ لگنیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے جڑا نا ریڈ اونین ہے، اے میں ہن ماشاءاللہ کٹنی آں تساں نے سامنے انشاءاللہ۔ بسم اللہ، اے اس طرح۔ اے اس طرح ہتھ اس کی نہ دبائی کے وچ باڑو اس نے، اے۔ بسم اللہ۔ اے تکو۔ اے تکیا نا، اے پورا باہر لگا اس۔ اے، بسم اللہ، اے۔ اے کنو، کوئی بیں شیں فکس نہیں کرنے پے نے۔ اے نو، بسم اللہ، اے تکیا نا، سارا باہر۔ بسم اللہ۔ اسی بریک ہی کٹنا وا، ٹھیک ہے۔ اے تکو چار مرچاں جڑیاں نا، میں ہن گرین مرچاں، اے میں باہنی آں۔ اے لگنا سا کہ ریڈ جہا رنگ ہے، اے نیلیاں ہی مرچاں۔ گرین مرچاں بائیاں تے اے دوا پراتو لایا، تکیا ہے نا۔ اے ماشاءاللہ بنسن وی ایاں جوسی جوسی سوہنیاں، انہاں کی بہوں سکانا نہیں، ایاں جوسی جوسی رکھنا ہے۔ اے اے۔ ہن تھوڑا سا میں اپروں اجے ڈھکنی آں، ڈھکی کے تھوڑا جہا پکانی آں، کم از کم کوئی 7-8 منٹ ہوئی گئے مکی بنانے ہو۔ دوئے پاسوں پرت لانے واسطے 7-8 منٹ ہوئی گئے۔ ہن تھوڑا جہا اپروں ڈھکن لگی آں، اس تو بعد پھر میں اس نی ٹپ لائی چھوڑ، جے میں تکیا نا ذرا زیادہ ایاں وچ پانی آ، تاں پھر میں اس نا ٹپ لائی چھوڑساں۔ اے ماشاءاللہ تکو تقریباً اے ریڈی ہے بوٹی ہن، اے تکو۔ اے میں اسی ہتھاں نال دسنی آں۔ اے تکیا نا، اے ماشاءاللہ ریڈی ہے۔ ہن اے جوسی جوسی ہے نا زے، اس نے وچ میں ہن ایڈ کرن لگی آں موٹیاں مرچاں تے ریڈ پیاز۔ بسم اللہ۔ تھوڑی جی دیر، صرف 4-5 منٹ رکھساں، اس تو زیادہ نہیں رکھنا۔ تھوڑا جہا نرم ہووے تاں بس ہن اے گرین دھنیا وی جیہڑا نا ایڈ کرساں۔ بالکل لو فلیم کری چھوڑنی ہے۔ 5 منٹ واسطے صرف رکھساں، بوٹیاں وی سوہنیاں اپنی جگہ تے ثابت ہن۔ تے اے جیہڑیاں سبزی پائی آ نا، شملہ مرچ تے ریڈ اونین، اے وی آرام نال نال ہی اتھے جیہڑے نا گلی جاسن۔ انہاں کی بہوں گالنا نہیں، شملہ مرچا کی تے اونین کی بہوں نہیں گالنا۔ تے ملنے آں۔ اے تکو ماشاءاللہ، اے تھوڑا تھوڑا جوسی وی ہے وے، ریڈی ہے، بالکل ریڈی ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ اے اے نا، بسم اللہ۔ انشاءاللہ ہن اے نال ہی روٹیاں بنان لگے آں، تے تساں چکن ریپ بنائی کے دسنے آں انشاءاللہ۔ اے سیلڈ بنانے واسطے پلیز میں تساں دسنا چاہنی ساں۔ اس دن میرے نال اک ہیپن ہویا وا، تے میں ویڈیو بنانے والا بندہ نہیں سی، تے میں اس ٹائم ویڈیو بنائی کے تے دساں کہ سم ٹائم ہونا کہ باہر مویا اک اک پتر کری کے صاف کرنے، او ہتھا ایاں پکڑنے نا، اے ہتھا پکڑیا تے ایاں ایاں کری کے تے پرے سیلڈ بنائی کے تے دئی چھوڑیا۔ اے میں اس طرح پتر کھولن لگی ساں نا پئی، اس طرح پتر پئی لان لگی آں اس نے، اس طرح پتر لان لگی آں، اس طرح میں اے سدھا کیتا تے وچوں اس نے اتنا بڑا کیڑا نکلیا نا، تے میں اتنی پریشان ہوئی آں، میں کہیا اس طرح مطلب ہے جیہڑا باہر اساں کی دینے نا، او نہ دھونے ہن تے نہ کلا کلا پتر کری کے او صاف کرنے ہن۔ تے اس طرح اک اک پلیز اے چیزاں جیہڑیاں سی آئیاں تے نا بنیاں نا، انہاں کی کھولی کے آئیاں چیک کری کنو، چیک کری کے تے پھر دھوئی کے۔ سیلڈ تے کوئی اس طرح بریک نکا انہاں نے کٹیا نا۔ اے پتلیاں لمبیاں لمبیاں جیہڑیاں نا، اے کیوکمبر ہے۔ بسم اللہ۔ اے چٹنی بائی نو، کار نی بنی ماشاءاللہ۔ اگر ذرا زیادہ سپائسی کرنا ہے تے اے کنو۔ اے ماشاءاللہ، اے چلی سوس وی پائی ہے، ٹھیک ہے نا؟ اگر تساں زیادہ سپائسی کرنا تے اے بسم اللہ۔ اے کنو، او کوئی زیادہ بنے ہونے چنگے، گھر نہ اساں بنائی سکنے ماشاءاللہ، ہوگا جی، اے تکو۔ تساں کی اگر میری یہ ریسپی پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، تے کمنٹ دے کے پلیز تے دسو، کمنٹ کر کے دسو کہ کیسی لگی ہے تساں کی میری ریسپی۔ یہ ماشاءاللہ چکن ریپ گھر بنے ہیں۔ جس طرح دل ہے تساں سوہنی نائسلی روٹی بناؤ، پتلی بناؤ، موٹی، تساں نی اپنی مرضی ہے۔ اے چٹنی وی گھر نی بنی ہے۔ تے مکی کمنٹ کر کے پلیز دسیا ہے کہ چکن ریپ کیا جے بنے ہیں۔ نالے اپنے ہتھ نی صاف ستھری ہر چیز تساں اپنے ہتھاں نی بنائی ہے۔ جیہڑے میرے نویں فالوور ہن، پلیز او تساں نا سبسکرائب کریا ہے۔ تے نیکسٹ ویڈیو پر ملساں، تے تسی نیکسٹ ویڈیو تکنے واسطے بیل آئیکن پر کلک کرو، تے انشاءاللہ جلدی جلدی تساں کی میری نیکسٹ ویڈیو ملی جاسی۔ تے نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تعالیٰ نے رسول نے حوالے، تساں مینوں دعاواں یاد رکھیا ہے، میں تساں کی دعاواں یاد رکھساں۔ تے اللہ پاک تساں کی، تساں نی فیملی کی ہر پریشانی بیماری تو دور رکھے، آمین۔ تے تساں نے صدقے اللہ میری فیملی کی، مینوں ہر پریشانی بیماری تو دور رکھے، آمین ثم آمین۔ اللہ حافظ۔